کیچ ءَ بالاچ ءِ ماورائے آمیدگس کوش، فورسز ءِ دستاں شعیب بلوچ ءِ کوش ءُ بیگواہیں مردمانی دیما نیارگ ءِ ہلاپ ءَ شہید فدا چوک ءَ مروچی 12می روچ ءَ ننداک ءُ زہرشانی برجاہ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون جان محمد بلیدی ءَ ہوار بلوچ یکجہتی کمیٹی، بلوچ ویمن فورم، حق دو تحریک ءُ ایدگہ راہشون ننداک ءَ ہوار اَنت۔ ادارکی مزن وزیر انوار الکاکڑ ءَ گوشتگ کہ گوادر ءُ بلوچستان دیمروئی ءِ نیمگ ءَ روگ ءَ اَنت۔ سی پیک وسیلہ ءَ گوادر ءُ بلوچستان ءِ دیمروئی ءِ سفر ءَ دیما درتکگیں۔ چین ءِ ماڈرنائزیشن ءِ سفر انسانی راجدپتر ءِ ارزشت داریں سفرے۔ صدر شی جن پنگ ءِ ملک ءِ واستہ خدمات ستا کرزی۔ تحریک انصاف ءِ پیسرگیں چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ جنرل باجوہ ءَ امریکی سفارتخانہ ءِ آفیشلز ءَ گواہ جوڑ کناں۔ جنرل باجوہ ءَ ڈونلڈ لو ءِ گوشگ ءِ سرا درست کتگ اَنت۔ جنرل باجوہ ءَ آمیدگس ءَ توار کناں۔ من ءَ گوں کسا مذاکرات نہ کتا، من ءَ ہما وڑ ءَ گرگ بوتا، درست پلانی بوتا۔ نواز شریف لندن پلان ءَ پد پاکستان ءَ اتکا۔ آفیشل سیکریٹ ایکٹ ءِ ہاسیں آمیدگس ءَ سائفر کیس ءَ پی ٹی آئی ءِ پیسریگیں چیئرمین ءُ شاہ محمود قریشی ءِ سرا فرد جرم جنگ ءِ فیصلہ کتا۔ آمیدگس ءَ 12 دسمبر فرد جرم ءِ تاریخ مقرر کتا۔ آمیدگس ءَ ریمارکس ءَ گوشتگ کہ ہائی کورٹ ءِ ڈائریکشن ایں کہ یک ماہی ءَ ٹرائل سرجم بہ بیت۔ تربت ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی بلوچستان ءِ مہلوک ءِ جیڑہ ءُ بلوچستان ءِ پدمنتگی ءِ ہلاس کنگ ءِ واستہ کوشست کنگ ءَ ایں، جہد کنگ ءَ ایں کہ بلوچستان ءِ سیاسی جیڑہ گوں گپ ءُ تران ءَ ٹہینگ بہ بیت۔ خضدار ءَ لیویز لائن انچارج نال ءَ تنگ اتکگیں گریشہ کودا کوڑا سک ءِ جاہمنند ءَ خضدار پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ چیزے شرپسند مئے لوگ ءَ پروشگ ءُ دور دیگ ءَ اَنت، اشانی تہا لیویز لائن آفیسر نال ءِ نزیکیں سیادانی دست ہوار اَنت۔ دادو ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں گیس ءِ لوڈ شیڈنگ گیش بوتگ۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءُ نودربرانی وانگ ءُ زانگ ہم اثرمند اِنت۔ چک ابید ناشتہ ءَ اسکول ءَ رواں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مارا تکانسر کتگ۔ شہداد کوٹ ءَ عطائی ڈاکٹرانی سبب ءَ مہلوک ءِ زند ہترہانی آماچ اِنت۔ شہداد کوٹ شہر ءِ بازیں دمگاں عطائی ڈاکٹراں کلینک پچ کتہ ءُ نشتگاں ءُ مہلوک ءَ لٹ پل کنگا ہاں۔ اے درگت ءَ ڈی ایچ او کمبر شہداد کوٹ ءَ اے معاملہ ءَ ناسرپد اِنت۔ اوستہ محمد ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ نیمگ ءَ چیف آفیسر تربت ءِ گوں ناروا سلوک ءِ ہلاپ ءَ میونسپل کارپوریشن اوستہ محمد ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ درزنانی کچ ءَ ملازم ہوار بوتگ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ چیف سیکرٹری بلوچستان نوٹس بزوری ءُ ڈپٹی کمشنر ءِ کیچ ءِ ہلاپ ءَ کاروائی بکن۔ بلوچستان ءِ سرکار ءِ چیر دستی ءَ کینسر ءِ نادراہانی علاج ءِ واستہ فنڈز بند کنگ بوتگ اَنت۔ چریشی سبب ءَ بازیں نادراہانی علاج اثرمند اِنت۔ کساس 2500 ءَ گیش نادراہانی علاج اثرمند بوگ ءَ اِنت۔ کینسر ءِ علاج ءِ نہاداں گیشی ءِ سبب ءَ مہلوک درماناں زرت کنگا نہ اِنت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ سندھ ءِ داروکی سرکار پیپلز پارٹی نپانی نگران اِنت۔ چیف الیکشن کمشنر ءَ مارا باز امیت اِنت، بلے مارا بیسہ نہ اِنت۔ الیکشن کمشنر سندھ پیپلز پارٹی ءِ سوگند وروکیں کارکن جوڑ بوتگ اَنت۔ پیپلز پارٹی ءَ سندھ ءِ واک ءُ اختیار گواجنانی سرا قبضہ کتگ۔ قومی احتساب بیورو ءِ چیئرمین لیفٹیننٹ جنرل ریٹائرڈ نذیر احمد ءَ گوشتگ کہ نیب ءِ بابت ءَ سست روی ءِ تاثر یک حدے ءَ داں راست اِنت۔ ہچ فرد واحد یا ادارہ ملک ءَ چہ کرپشن آزات کت نہ کنت۔ چاگرد ءِ ہمک طبقہ ءَ کرپشن ءِ ہلاپ ءَ وتی کرد ادا کنگی اِنت۔ سرکاری افسراں بیسہ دیاں کہ نیب آہانی ہم کوپگ اِنت۔ بجٹ ءَ لس گچینکاریانی واستہ ایر کتگیں زرانی نہ دیگ ءِ سرا الیکشن کمیشن ءَ نوٹس زرتہ۔ ملک ءَ لس گچینکاریانی واستہ فنڈز نہ دیگ ءِ سرا ہزانگ ءِ سیکرٹری الیکشن کمیشن ءَ طلب کتہ۔ اے سال ءِ مالی سال ءِ بجٹ ءَ لس گچینکاریانی واستہ 42 ارب کلدار ایر کنگ بوتہ۔ ہزانگ ءِ وزارت ءِ بنشون ءِ ردا تنیگت ءَ 10 ارب کلدار دیگ بوتہ۔ کندکوٹ ءَ کرمپور انڈس ہائی وے ءِ سرا ٹرک ءُ مسافر وین ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ ہپت مردم بیران ءُ 14 ءَ گیشی ٹپی بوتہ۔ پولیس ءِ ردا لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پنچ ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔